يا ماكل حقوق الناس الله عليك طايل، يا ماكل حقوق الناس الله عليك طايل، تماديت في ظلم الناس وغيرك شايل هموم. لا تفكر انك قوي الباس، حاسب من دعوة المظلوم، واللي مثلك ما عنده احساس، واللي مثلك ما عنده احساس ولا يفيد معاه اللوم. مردك القبر، مردك القبر والتراب عليك ينداس، والحساب عند الله الجبار معلوم. غيرك يبني له في الأرض أساس، غيرك يبني له في الأرض أساس، وذكره بين البشر طيب يدوم. ما عندك غيره ولا ضمير ينقاس، وانت على قلبك ختم مختوم. ما عندك غيره ولا ضمير ينقاس، وانت على قلبك ختم مختوم. يا ماكل حقوق الناس الله عليك طايل، يا ماكل حقوق الناس الله عليك طايل. يعقوب القمري.